Il y a eu cette révolution qui a été décrite parfaitement par Sir Abdelrahman. Mais ce qui m'a toujours étonné, c'est la situation macroéconomique de la Tunisie le 13 janvier 2011. C'était une situation maastrichtienne. On était éligible à l'Union européenne. Yani, on a des critères qui sont très bien pour les pays qui sont intégrés à l'Etihad européen. Le 13 janvier. Oui, non, c'est. إيه مي كي نسمع تقول هكاك كاينه لو فات انه بن علي مشى هو اللي خلى الامور تتعب بعدها معناها لا اللي مشى هو حاجه اخرى هي الطبقه السياسيه كلمه اخرى كنت عم نحكيو فيه في دوزيام فاس خلي جو ميكسبوز انكور بلوس سان يساجي با مش انا تو باش نقوم نعمل لكم تيز على يعني مغبون اللي بن علي مشى سي با سا ليدي دو تو مي كونت اون ا سيت مان اون يوتيليز اوترومون الطبقه السياسيه اللي خذات البلاد بعد الثوره هي اللي ضيعت البوتنسيال هذاك ما عرفتش كيفاش تستفد فما ان بوتنسيال ضعف فما دي شوا كي اون ايتي بري دولورو اي ايلوجيك وفما زاده كلام تقال اللي مانيفيستومون ما نجمش يطبق خاطر انت تنجم تجي تقول حاجه تنجم تعملها تنجم تقول شيء تقصد بيان سور وعود يا اخي سامحني كونت ان ايتا يطلع البيدجي نتاعه من 18 مليار ل 32 مليار في خمس سنين وفي وقت فرد نفس الوقت تو لي موتور دو ليكونومي كازيمون يقفوا كيسكو تو كري تو كري ان ديفيسيت ابيسال كو تو جير توا تعاني فيه توا وكي تمشي انت المناطق الداخليه تقول لهم هاو خليوا لي ست اشهر راني راجع باش نبدلها فما كلام العقل اللي يقبلوا فما كلام العقل ما يقبلوش اليوم الشركات الوطنيه عملنا كنا عندنا اجتماع الشركات الوطنيه يعني توا النادره هي شركه وطنيه رابحه مي يا دي كاتاستروف الوغ دو تو جونغ كاتاستروف فينانسيير كاتاستروف ايكولوجيك الاس ان سي بي ا في القصرين سي اون كاتاستروف ان دور دو فات كو سي اون كاتاستروف فينانسيير سي اون كاتاستروف ايكولوجيك لها 30 سنه تلوح في ان برودوي كي ان تران توي لا ناب فرياتيك نتاع اللي هي شكون هذا الاس ان سي بي ا الحلفه والورق نتاع القصرين الحلفه نتاع القصرين يعني سي بون تو سا توت فاسون اون بو اون با Donc pour terminer, je dirais que je refuse de croire que Kent manage la guerre. Je me dis qu'il y a eu des choses qui ont été faites où il y a eu une déconcentration sur les régions intérieures et les privés tunisiens, qui interrogent la cartographie des privés tunisiens, où le privé, on ne peut pas lui en vouloir, Pierre Foucault. Bah, nous disons que le jour, barcha au jour, et mais barcha au jour, et barcha dans l'absolu. Si l'État paye 13,7 milliards de dinars, barcha, en termes de salaire sur PIB, nous sommes le pays le plus haut. Ça ne veut pas dire que le fonctionnaire d'État est bien payé. C'est le nombre qui est élevé. Voilà. Donc, à chaque fois, c'est un problème de fond. Ce n'est plus un problème de fond. Donc, tout ça pour dire que 2011-2012 ont été un virage énorme pour la Tunisie. On pouvait faire beaucoup mieux socialement. هيك الطرف اللي سيت اللي كانوا مخبينهم في البنك المركزي نتاع تونيزي تيليكوم شكون لعب لنا على الشقاق عندي موظف سامي في الدوله نهار يفسر لي خاطر انا مانيش من موظفين سامين في الدوله دونك يحب يفسر لي بالفلاق قال لي سي فاضل الفلوس كل خذيناها يعمل هكا بيدي دونك الفلوس كل تصرفت انتهى الموضوع اليوم نو سوم سور اون ديت كي دوبلي On était 25, on doit être aux alentours de 60 milliards. Nous sommes sur un déficit énorme. Donc, à la FMI, et surtout les cerises, yani les pépites de l'administration tunisienne, on les. Rabbi samahni, hayt. Aqlan, shirika tkhdem 9000 wahed. Tnejem tkhdem b 8000, w tnejem tkhdem b 10000 wahed. Ma tnejemch tعدى من 9000 ل 27000 شخص في ظرف 4 سنين. كل كسوا شنو هي الشركه؟ هذا هو سيل كونسيدير كو هذاك هو لو تريتمون سوسيال اللي حقو تعمل انا عمل حظاير تو عمل حظاير حل هو ما نجمش يكون حل قبل الثوره عمل حظاير كانوا 9000 في كلك اون اكولميني 94000 ولا حاجه هكا وتو رجعنا 55000 بيان سور لقينا فيهم اللي مات ومازال ياخو واللي يخدم وياخو واللي عامل باتين دا يعني ويبيع في عمل حظايا بون اون اورغانيزي تو سا لا لا مي سي هومان راهو لو كومبورتمون هذاك يصير زاد حتى في بلدان اخرى مش على خاطر تونسي اي اما في بلدان اخرى فما شكون يحاسبهم ولا لا اي دونك اليوم عندنا 55000 عمال حظايا يتكلفوا 300 مليون دينار على الدوله سي دو لا بريكاريتي هذاك نو سوم اون تران دانستوري لا بريكاريتي شنو يعني انت تو حليت مشكله بعمل حظايا